إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم.
إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تقبل الله مني സ്വീകരിക്കണേ بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس دعاء ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചവർ ഏറെയുണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ആരെല്ലാം ദുആ വസിയത്തുകൾ അറിയിച്ചിട്ടുണ്ടോ കമന്റുകളിലും മറ്റുമൊക്കെ ദുആ വസിയത്തുകൾ അറിയിച്ചവർ അല്ലാഹു തആല അവരുടെ ഉദ്ദേശങ്ങളൊക്കെ അല്ലാഹു സാധിപ്പിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ പരിശുദ്ധമായ വെള്ളിയാഴ്ച രാവിനോട് അടുക്കുന്ന സമയം അല്ലാഹു തആല പൂർണ്ണമായ സലാമത്ത് അല്ലാഹു നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. എല്ലാവർക്കും എല്ലാ വിഷമങ്ങളിൽ നിന്നും അല്ലാഹു സലാമത്ത് നൽകട്ടെ. എല്ലാ ഖൈറിന്റെ വാതായനങ്ങളും അല്ലാഹു തുറന്നിട്ട് നൽകുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ യുവാഫി നിഅമഹു വയുകാഫി മസീദാ اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد അർഹമ റഹീമീനായ അല്ലാഹ് ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്, ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങളുടെയും ഞങ്ങളിൽ നിന്നും മരണപ്പെട്ടവരുടെയും പാവങ്ങളെല്ലാം പുറത്തു മാപ്പാക്കണേ അല്ലാഹ്. വിഷമങ്ങൾ, പ്രയാസങ്ങൾ, പ്രതിസന്ധികളിൽ നിന്ന് നീ മോചനം നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങൾക്ക് നീ ഖൈറ് നൽകണേ അല്ലാഹ്, ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്, ഐശ്വര്യങ്ങൾ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ സിഹത്ത് നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാവിധ ഖൈറാത്തുകളും അടുപ്പിച്ചു തരണേ അല്ലാഹ്. എല്ലാവിധ അശ്റാറുകളും തട്ടി നീക്കണേ അല്ലാഹ്. നിന്റെ അനുഗ്രഹത്തിന്റെ വാതായനങ്ങൾ മലർക്ക് തുറന്നിട്ടു തരണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങൾക്ക് നീ ഹലാലായ മുറാദുകളൊക്കെ നീ ഹസനാക്കി തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ രോഗങ്ങൾക്ക് ശമനം നൽകണേ അല്ലാഹ്, ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാഹ്, ദീർഘായുസ്സു നൽകണേ അല്ലാഹ്. പെട്ടെന്നുള്ള മരണങ്ങൾ, അപകട മരണങ്ങൾ, ദുർമരണങ്ങളെ തൊട്ട് കാത്തുരക്ഷിക്കണേ അല്ലാഹ്. ക്യാൻസർ, ട്യൂമർ, അറ്റാക്ക് റഹ്മാനെ, അങ്ങനെയുള്ള രോഗങ്ങളൊന്നും ഞങ്ങൾക്ക് നീ നൽകല്ല തമ്പുരാനെ. ശരീരം കീറിമുറിക്കുന്ന രോഗങ്ങൾക്ക് ഞങ്ങളെ വിധേയപ്പെടുത്തല്ല തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ, കടബാധ്യതകളുള്ളവർക്ക് കടങ്ങളൊക്കെ നീ വീട്ടി കൊടുക്കണേ അല്ലാഹ്. മക്കളില്ലാത്തവർക്ക് സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാഹ്. വീടില്ലാത്തവർക്ക് അനുയോജ്യമായ വീടുകള്, ഭവനങ്ങള് പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ഉള്ള വീടുകളിൽ ഖൈറും ബറക്കത്തും ഐശ്വര്യങ്ങളും നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ, എല്ലാവിധ സന്തോഷങ്ങളും നൽകണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ, വിവാഹപ്രായം എത്തി നിൽക്കുന്നവരുണ്ട്, അവർക്ക് അനുയോജ്യനായ ഇണകളെ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, മക്കളില്ലാത്തവർക്ക് സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ കൊടുത്തു പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹ്. കൊടുത്ത മക്കളെ നീ ഖൈറും ബൈറിലും ബറക്കത്തിലുമാക്കണേ അല്ലാഹ്. മക്കളെ കൊണ്ട് കണ്ണീരൊലിപ്പിക്കുന്ന അവസ്ഥ വരുത്തല്ല തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ, മക്കളുടേതായ നല്ല പ്രവർത്തനങ്ങൾ കണ്ട് ഞങ്ങൾക്ക് കൺകുളിർക്ക് കണ്ട് സന്തോഷിക്കുവാനുള്ള സൗഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. മക്കളെ കൊണ്ട് പരീക്ഷിക്കല്ല റബ്ബേ, മക്കളെ ലഹരിക്കടിമപ്പെടുത്തല്ല അല്ലാഹ്. മക്കളെ ദുഷിച്ച കൂട്ടുകെട്ടുകളിൽ ഉൾപ്പെടുത്തല്ല തമ്പുരാനെ. പ്രവാസികൾ നിരവധി അനവധിയുള്ള ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിൽ അല്ലാഹുവേ, അവരുടെ പ്രയാസങ്ങൾ മാറ്റിക്കൊടുക്കു റബ്ബേ. ജോലി ഭാരങ്ങൾ കുറച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഉള്ള ജോലികൾ ബറക്കത്ത് ചെയ്യണേ അല്ലാഹ്, അഭിവൃദ്ധി നൽകണേ അല്ലാഹ്.
അല്ലാഹുവേ തമ്പുരാനെ ഐശ്വര്യങ്ങൾ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാ. അല്ലാഹുവേ വിദേശത്തേക്ക് പോകാൻ ആഗ്രഹിക്കുന്നവരുടെ തടസ്സങ്ങളൊക്കെ മാറ്റി പെട്ടെന്ന് റഹ്മാനെ എത്തിക്കണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ ഹജ്ജിന് പോകാൻ ആഗ്രഹിക്കുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട് റബ്ബേ, അതിന്റെ തടസ്സങ്ങളൊക്കെ മാറ്റണേ അല്ലാ. മഖബൂലും മബ്റൂറും മർദിയുമായ ഹജ്ജ് ഉംറ സിയാറത്ത് ചെയ്യാനുള്ള സൗഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ അപകടങ്ങളിലും അത്യാഹിതങ്ങളിലും പെടുത്തല്ല അല്ലാ. ആപത്ത് മുസീബത്തുകൾ പെടുത്തല്ല റഹ്മാനെ. കണ്ണേർ സിഹ്ർ ഐൻ ദുൽമ് മക്ർ ഹസദ് ഫിത്ന എല്ലാ ശർറിൽ നിന്നും റഹ്മാനെ നീ രക്ഷപ്പെടുത്തണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങൾ മരിക്കുന്നതിന് മുമ്പ് പൊന്നാര നബിത്തങ്ങളുടെ ഹദ്റത്തിലെത്തിക്കണേ അല്ലാ. ആ നബിത്തങ്ങളുടെ ജിവാറിൽ ഞങ്ങളെയൊക്കെ നീ എത്തിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിന് നീ സ്വീകാര്യത നൽകണേ അല്ലാ. പടച്ച റബ്ബേ, ഞങ്ങളുടെ പ്രാർത്ഥനയ്ക്ക് ഇജാബത്ത് നൽകണേ അല്ലാ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على سيدنا محمد والآل أهل البيت سلم.